سلام زخبركم تخططلت مدبنا دلومها بريزيدنت بانك لمعت أفريقيا أكينا ديسينا فالماي نايس رح مبصحن مكياد إرترا مؤتاو أملكتو زوات صحف نباهم نبلا مكتتالكم نعد بريزيدنت بانك لمعت أفريقيا أكينا ديسينا فالماي نايس رح مبصحن مكياد إرترا أتيو بريزيدنت بانك لمعت أفريقيا أفريكان ديفلوبمنت بانك أكينا ديسينا فالماي نايس رح مبصحن مكياد لومي حدا مسكرم كلتشحن 23 إرترا أتيو እቲ ፕሬዚደንት ሃገራዊ ማዕርፎ ነፈርቲ ኣብ ዝበፅሓሉ ሚኒስተር ፋይናንስን ሃገራዊ ልምዓትን ዶክተር ጌርጊስ ተክለ ሚካኤል ዳይሬክተር ጀነራል ሃገራዊ ምትሕብባር ክፍሊ እቲ ሚኒስትሪ ኣቶ ሳምሶን ብርሃነ ከምኡውን ካልኦት ሰበስልጣን መንግስቲ ተቐቢሎሞ ባንኪ ልምዓት ኣፍሪቃ 30 ሜጋዋት ዝበፅሕ ኣብ ኤርትራ ብዓይነቱ ናይ መጀመርታ ዝኾነ ተተካኢ ፀዓት ደቀ ምሓረ ሶላር ፓወር ፕላንት ይምውል ምህላው ይፍለጥ ንሱ ጥራይ ዘይኮነ እውን ኣብ ከም ብሚኒስትሪ ትምህርቲ ዝመሓደረ ኣብያተ ስነ ኪነት متكالن معباين بيت عيو workshops كالن معتاو مدباتن يساتف مهلاول يفلت تتكاي تعاد دكم حره بعلاينت مينستر تعاتن معدنن ناي مصنعتن مككرن كونسالتيشن درجه حليفو اب تግባረ ተሰጋጊርኩም ዘሎ ዝፍለጥ ኮይኑ በዚ መሰረት ድማ እቲ ናኦፈርቲ ዝወፀ ጨረታ ምቕራብ ምትካል ምዝርጋሕ contract for procurement of design supply and installation of 30 megawatt solar ب12 نحاسه 2023 ድሕሪ ምጅማሩ ክሳብ ዕለት 17 ጥቅምቲ 2023 ድማ ክፉት ክጸንሕ እዩ ብመሰረት ጸብጻብ ባንክ ልምዓት ኣፍሪቃ ኤርትራ ሓንቲ ካብተን 8 ሃገራት ኣፍሪቃ ኣብ መዳይ ዕደና በቑዕን ውጽኢታውን ወፍሪ ዘካየደት ሃገር እውን እያ እዚ ድማ በዚ ትካል ኣብታ ሃገር ኣብ ጸዓት ትምህርቲ ጥዕና ሕርሻ ኢንዱስትሪ መስናዕን ወዘተ ዝካየድ ወፍሪ ሓጋዚ ይገብሮ زي خبركم تخاطرتلنا إذا صحف كم زلوا كاب ناشونال انترست زي توصلي سلام كتالكم نمسجن بروح مشان